Bonjour les chers élèves. Alors c'est la suite des vidéos concernant les figures de style. Dans les vidéos précédentes, on a vu les figures d'analogie et les figures d'opposition. Maintenant, on va voir les figures d'amplification ou bien d'atténuation. Alors, tadrim ou المبالغة, etc. Première figure, on a l'hyperbole. L'hyperbole emploie des termes exagérés pour frapper l'imagination du destinataire. l'hyperbole هي غادي نسيي استعمال ديال واحد les termes ومصطلحات qui sont exagérés مبالغ فيه باش شنو باش المهم هنايا pour frapper l'imagination du destinataire باش كنبالغوا في واحد الحاجه باش تخرق لينا شنو التخيل ليماجيناسيون ديال هذاك لو ديستيناتير اللي غادي تلقى هذيك لا فراس. Alors comme exemple, je vais me dit-elle te donner manger, tu dois mourir du faim. La phrase elle est extraite de la boîte à merveilles. هنايا عندنا لالا زبيدة il parle à Sidi Mohamed قالت لي je vais غادي نمشي me dit-elle te donner manger غادي نعطيك تاكل tu dois mourir de faim غادي تموت بالجوع. واش كاين شي واحد كيموت بالجوع؟ الوغ هذه كتكون مبالغه. كنجيب باغ اكزومبل كنقول لهم جو سوي مور دو فان انا ميت بالجوع. واش تا ميت؟ نو مي كتبين ليا باللي راه فيك الجوع زعما بزاف. Un autre exemple, elle posait 1000 questions à ma mère. هنا سيدي محمد هو اللي داوي elle posait 1000 questions يعني كطرح عليها على لا مامون دو سيدي محمد 1000 questions à ma mère. واش يمكن لينا نطرحوا هنايا 1000 سؤال 1000 questions. alors ça c'est une exagération اللي كتسمى l'hyperbole. ملي كتكون عندي المبالغه في une phrase, la figure ici c'est l'hyperbole. On passe à la deuxième, on a la gradation. La gradation, il consiste à accumuler des termes de même nature dont l'intensité est croissante ou décroissante. La gradation هنايا هي غادي نجمعوا ولا تراكم سي l'accumuler des termes de même nature اللي من نفس لا ناتور دون لانتونسيتي. اما كتكون بالنوردر اما كتكون تنازلي ولا تصاعدي على حسب كرواسون تصاعدي ولا ديكرواسون. باغ اكزومبل j'ai 6 ans هذا سي سيدي محمد كي بارل j'ai 6 ans عنده 6 ans. l'année prochaine j'en aurai 7 et puis 8 9 et 10. alors هنا عندنا une gradation عندنا 6 ou 7 ou 8 ou 9 ou 10. عندنا هنايا c'est un ordre qui est croissant غادي بواحد المنحة تصاعدي 6 سنين داكور. ابري غادي لاني بروشين يعني العام الجاي غادي تولي عنده 7 ومن بعد 8 ومن بعد 9 ومن بعد 10. alors c'est ça c'est la gradation. Le figure de style suivante, la litote. La litote, il consiste à dire moins pour faire entendre plus. Il consiste à dire نقول شوية ولكن باش نعبر على بزاف. d'accord. Comme exemple, je ne dors pas. alors هنايا عندنا c'est une litote. عندنا une litote c'est كنقول ça veut dire هنا je ne dors pas يعني انا شنو بغيت نقول راني هنا عاطيني يعني راني ما نعس. ça veut dire شنو بغيت نقول راه بقيت فايق. داكوغ. عوض ما نقول انا راه بقيت فايق شنو كنقول العكس ديال je ne dors pas باش نعبر على اقل. شوفوا un autre exemple. عندنا
ce n'est pas mal, ce n'est pas mal. D'accord, ce n'est pas mal, ça veut dire elle est acceptable. نقول elle est acceptable, نقول ما بيش. D'accord, ما بيش. Après, on a l'euphémisme, pardon, procédé d'atténuation qui consiste à employer un mot ou une expression plus faible pour désigner une réalité plus dure afin de l'adoucir. Alors, l'euphémisme, c'est une procédé ديال l'atténuation هي التضخيم, d'accord, ولا المبالغه, qui consiste à employer un mot ou une expression plus faible, واحد الكلمه اللي faible باش pour désigner باش نحق واحد الحقيقه اللي هي صعيبه. عوض باغ اكزومبل نشوفوا المثال باش نفهموا اكثر. باغ اكزومبل عندنا il nous a quitté, عندنا واحد الحقيقه اللي هي صعيب انك توصل لواحد الانسان واحد لانفورماسيون. باغ اكزومبل باش عوض تقول ليه مات, يعني كتجي شويه ان بو كي دور, صعيبه. داكور, باش نرطبوها لا دوسير ولا تولي لينه شويه, اش كنقول افتقدناه. داكور, il nous a quitté ولا غادرنا. داكور, غادرنا الى دار البقاء, عوض ما نقولوا الى mort. Alors هنا غادي نكونوا سالينا لا فيديو ديال لي فيغور دومبليفيكاسيون. وعقلوا على عندنا لي بيربول اللي هي ليكزاجيراسيون, المبالغه, ولا غراداسيون كتكون اللي هي لا غراداسيون, يعني غادي نتماو غادي سواء النقد كرواسون ولا دي كرواسون, سواء لي شيفر سواء لي ça dépend les mois ou les lundis, mardi, mercredi ou les jours, là ça dépend les phrases ou bien les textes. Après on a la méthode, c'est il consiste à dire moins pour faire entendre plus, باش كنعبروا على ممكن نقولوا شويه باش نعبروا على شي حاجه ما كتر. je ne dors pas, ce n'est pas mal. Ou après on a l'euphémisme, c'est une figure de style qui désigne une réalité pour ou bien on emploie une expression plus faible. واحد نستخدموا واحد العباره اللي هي كيف ما نقولوا plus faible, ولكن علاش pour désigner, علاش كنديروا هذيك العباره باش ما تكونش عندنا هذيك لا رياليتي كي ديور, باش نقولوا نوصلوا واحد الخبر اللي هو صعيب بزاف, مي كنقولوا باش بدون مانيير اللي هي شويه اكسبتابل, اللي هي مقبوله. الوغ نتمنى تكونوا فهمتوا هاد لي فيغور دومبليفيكاسيون, واللي ما تفرجش في لي فيديو في لي فيغور ولا لي فيغور بريسيدونت اللي هما لي فيغور دانالوجي و لي فيغور دوبوزيسيون, يمكن يمشي لي فيديو بريسيدونت راه غادي يلقى كاع لي فيغور اللي كاينين. ومازال لينا فيديو واحده اخرى ان شاء الله باش نكملوا هاد لي فيغور دو ستيل اللي عندنا 4 تيب اللي شفنا دابا, منهم دانالوجي و دوبوزيسيون و دومبليفيكاسيون, وبقات لينا غير لا ديرنيير باش نساليو هاد لي تيب ديال لي فيغور دو ستيل. ما نساوش هادو ديال هاد لا فيديو اللي هي ليبربول, لا غراداسيون, لا ليتود و لوفيميسم, ونركزوا دائما على لي زيكزامبل, على الامثله, حيت هما اللي كيفهموا ليا هاد الفيغور. الا ما فهمتش لي زيكزامبل راه ما غاديش نفهم بيان سور دو كوا يساجي, اش مي فيغور دو ستيل. ونحاول ندير comment dire une différence, يعني نقارن ما بين كل وحده وشنو لي كاركتيرستيك ديالها وباش كتميز على الاخرى etc. Alors c'est la fin de la vidéo, à la vidéo prochaine inchallah.